یاران همه جا ولی وطن در یک جاست. هر سنگ وطن مثال هیکل زیباست. عالم همه جا عزیز لیکن بر من مادر یک تاست، تاجیکستان یک تاست. السلام علیکم هموطنان عزیز و گرامی قدر. با امید صلح و تنجی در این تاجیکستان عزیز و محبوبمون این لحظه برنامه بامدادی صبح ختنان را تقدیم شما می‌گردانیم. و بینندگان عزیز، امروز هم هیئت ایجادی صبح ختنان آمده ایم تا اینکه در این بامداد نکو، در این بامداد فصل دی با سرود و ترانه و با بخش‌های جالبی که هیئت ایجادی آماده نموده اند طبع و روح شما را بالیده بگردانیم. و چون همیشگی در آغاز برنامه فرهنگی و فراغتی صبح ختنان یک ترانه وطنداری را به خاطر آنه که ما در این بامداد نکو با نیت‌های نیک، با کردارهای نیک برخیزیم و بحر آبادی و بحر پیشرفت این وطن عزیز و محبوب کمر همت ببندیم. آیا ای اهل دل اهل کشور، آیا ای مردم آزاد مینبر، سرودم حرف شکر و بنیازی، درودم شیوه‌ایست از آریان فر، سرودم حرف شکر و بنیازی، درودم شیوه‌ایست از آریان فر. ای کشوری من، ای سروری من، ای کشوری من، ای سروری من، ای دور من، دوران من، ای بخت بی پایان من، ای دور من، دوران من، ای بخت بی پایان من. آیا ای تاجیکی هوشیار بدار، بیاید شهرتی پیشین به تکرار، تو را روح بزرگان از مددگار، وطن دار ای وطن دار وطن دار. ای کشوری من، ای سروری من، ای کشوری من، ای سروری من، ای دور من، دوران من، ای بخت بی پایان من، ای دور من، دوران من، ای بخت بی پایان من. نوید آمده از آل سامان، توان یابد صفا از تاجیکستان. مبارک شهریار این حسن شاهی، وطن دار ای وطن دار وطن دار. ای کشوری من، ای سروری من، ای کشوری من، ای سروری من، ای دور من، دوران من، ای بخت بی پایان من، ای دور من، دوران من، ای بخت بی پایان من.
دانشمند مشهور اروپایی سیتسرون میگوید که همه انسان ها میخواهند که عمر دراز داشته باشند و اما چون به عمق پیری میرسند از ناتوانی و از یعنی که بیجانی و کمحالی خود شکایت میکنند. دانشمند دیگر میگوید که پیری خود به خود این بیماری است. و بینندگان عزیز و گرامی قدر، این لحظه بخش پند و اندرز را تقدیم شما میگردونیم و به یک جا تماشا میکنیم. از گفته های بزرگان کمی هم باشد به خود غذای معنوی میگیریم و اونها را در زندگی خود یک و یک استفاده میکنیم. فضل یارا نکند صوت را فردا، چون پدید آید آن قوه پنهانی. ناصری خسرو. خر عیسی آدمی نخواهد شد، گرچه در پای منبری باشد. سعدی شیرازی. حیا باید که دارد آدمی سال، که لعنت بر وجودی بی حیا باد. ناصری خسرو. چه بدتر خیر وی را دیر کردن، چه خوش باشد گرسنه سیر کردن. عبدالرحمن جامی. جوابش داد پیری خوش تکلم، که ایام جوانی کردم گم. سعدی شیرازی. شبنم به آفتاب رسید از فتادگی، بینگر که از کجا به کجا می توان رسید. صاحبی تبریزی. یوسفی گمگشته باز آید به کنعان، غم مخور. کلبه احسان شود روز گلستان، غم مخور. حافظ شیرازی. یکی بس بی هنر مال از عدد بیش، یکی با صد هنر درویش دلریش. ناصری خسرو. خرد باید اندر سری شهریار، که تیزی و تندی نآید بکار. ابوالقاسم فردوسی. هم از نرمی بسی دل رام گردد، زی تندی پخته ها بس خام گردد. ناصری خسرو. جوانمرد و خوشخوی و بخشنده باش، چو حق بر تو باشد تو بر بنده باش. سعدی شیرازی. ای بی هنر و خوب به چهره خردت کو، خود شرم نیاید از این قامتی چناش. ناصری خسرو. تواضع مر تو را دارد گرامی، ز کبر آید بدی در نیک نامی. ناصری خسرو. اگر تنی سالم میخواهید، روحی بالیده میخواهید، همین حالا از خواب ناز برخیزید و به ورزش بدن مشغول شوید. زیرا که عالمان تصدیق کردند که ورزش این چند بیماری ها را رفع میکند و همینطور برای بردمی، برای خوشحالی انسان نیز مساعدت میکند. و بخش مشق پگاهی روزی را تقدیمتون می‌داریم.
سلام هواداران برنامه صبح از جمله بخش ورزش. با امید تنصیحاتی و خانواده شما مشق پگاه روزی را منظورتان می‌گردانیم. اگر آماده باشید پس شروع می‌کنیم. بینندگان گرامی، در همین جا بخش امروزینه به انجام می‌رسد و ما اهل ایجادی برنامه به شما تنصیحاتی و پرواز بلند زندگی را آرزومندیم. خیر، تا دیدار نوبتی.
های طرفی راست ماندیم. آه شمال شمال شمالش بتین، دل با حسن و جمالش بتین. شمال شمال شمالش بتین، دل با حسن و جمالش بتین. ابروی راست و مام خیره سر به سر، اگر بینم از میشود دل پیسر. شمال شمال شمالش بتین، دل با حسن و جمالش بتین. هی ابروی چپ و مام خیره سر به سر، اگر بینم از میشود دل پیسر. شمال شمال شمالش بتین، دل با حسن و جمالش بتین. هی شمال شمال شمالش بتین، دل با حسن و جمالش بتین. شمال شمال شمالش بتین، دل با حسن و جمالش بتین. برگی گیلاس برگی تود، ابرو و کام کب کبود. برگی گیلاس برگی تود، ابرو و کام کب کبود. اسمکشم به چشمکم، چشمکم روشن شود. برگی گیلاس برگی تود، ابرو و کام کب کبود. هی اسمکشم به چشمکم، چشمکم روشن شود. برگی گیلاس برگی تود، ابرو و کام کب کبود. هی اسمکشم به هم گلشن شود. برگی گیلاس برگی تود، ابرو و کام کب کبود. هی اسمکشم به میجه هم گلشن شود. برگی گیلاس برگی تود، ابرو و کام کب کبود. دست مالم به مو یکم سیاه شود. برگی گیلاس برگی تود، ابرو و کام کب کبود. آم شپم برو یکم افتابی نپنه شود. شپم برو یکم افتابی نپنه شود. برگی گیلاس برگی تود، ابرو و کام کب کبود. برگی گیلاس برگی تود، ابرو و کام کب کبود. برگی گیلاس برگی تود، ابرو و کام کب کبود. سرندگان جوان تاجیک نیز در برابر دیگر سراینده های مشهور عالم تلاش میکنند با سرود و ترانه های جذاب خود هواداران خود را بیشتر به خودشون جلب میکنند و در دوام 10 سال اخیر میتوان گفت که بیشتر از جوانان صاحب استعداد تاجیک نیز با سرودهای جذاب با سرودهای خوش خود توانستند که ملت تاجیک را در سراسر جهان معرفی بکنند. و این لحظه در بخش صدای آشنا شما میتوانید از روزگار و فعالیت یکی از سراینده های جوان تاجیک به خود معلومات بگیرید. بیروه تا بمانم، بیروه تا بمانم، که من از وطن جدایی به خدا نمیتوانم. که من از وطن جدایی به خدا نمیتوانم. بیروه تا بمانم. زندگی هنرمندانی که مردم آنها را شناختند و همیشه در پیش نظر هست، خاصه آوازخوان‌هایی که از طریق صدا و سیما یا برنامه‌هایی که در تالارهای کنسرتی چهره نمایی می‌کنند. ولی جان غالب همان دو آوازخوانی هستند که با سرودهای خاله خاله و عاشقی گروه احسان را به هواداران صنعت استرادی معرفی نموده بودند. با این سرودها و چند ترانه‌ای که با هوای آهنگ‌های مردمی سراییدند، آنها را نه تنها در تاجیکستان بلکه بیرون از آن در جمهوری‌های همسایه
ازبکستان، قرقیزستان و خصوصاً افغانستان که مردمش به هنرمندان جوان تاجیک و صنعت تاجیکی توجه خاصه دارند خوش پذیرفته شده است. حتی چند ترانه گروه احسان را نیز آوازخوان‌های افغان سرودند. اینک این دو جوان که در بین مردم مخلصان و هواداران خود را یافته بودند، دویتشان بسیار با هم می‌زیبید. اکنون از هم جدایند و هر یکی آنها راه خود را پیش گرفتند. ولی جون عزیز از جمله آن هنرمندانی می باشد که در جاده هنر راه خود، سبک خود و اسلوب خود را جستجو می نماید تا اینکه بهر مخلصانش ترانه های نو به نو و تنها سراید. ولی جون عزیز زاده دهه سنگیستانی زرافشان می باشد. او دست پروری مکتب تحصیلات رقم 19 ناحیه عینی بوده. سپس حجت‌های خود را به فاکولته صنعت دانشگاه دولتی خوجند می سپارد و بعد چند مدت آن را با موفقیت ختم می کند و هنر سرایندگی را پیشه خود می نماید. زیگود و ازهای آتش شب و روز در کشاکش شو خیال من مشوش شده ذهنی آسمانم حرمه کی سایه میزن بسرم اگر بریزن دلی من کجا گریزن. ترانه های او بیشتر موضوع های درد و غم، جدایی و بیوفایی هستند. کوشش میکند که بیشتر در ترانه هایش درد دل مخلصان و جوانان را جای دهد. از همین لحاظ جوانان به هنر و سرودهای او عاشق میشوند و ترانه های او را گوش و تماشا میکنند. حالا او از پی ایجاد ترانه ها بوده کوشش دارد که آلبوم نوی جدید خود را با ترانه های نوی عاشقانه پیشکش مخلصانش نماید. ما نیز به این هنرمند جوان و امیدبخش در جاده صنعت برار و کامیابی های نو به نو را آرزومندیم. چشم یار به چشم من گرفتار مرا باشد خریدار خمار آلوده این شبهای تردار من بیدار همیشه در شب تار به یاد عشق دلدار دعا خوانم خدا عشقم نگهدار دعا خوانم خدا عشقم نگهدار چشمان سیاهم نور نگاهم عشق و پناهم کو حسرت و آهم چراغ راهم خورشید و ماهم کو چشمان سیاهم نور نگاهم عشق و پناهم کو حسرت و آهم چراغ راهم خورشید و ماهم کو. من بیمار هوای گریه دارم چو باران بهارم نمیدانم چرا دلتنگ یارم دستم ده خدا دست نگارم رسان امشب قرارم که خواهم سر بر آغوشش گذارم که خواهم سر بر آغوشش گذارم چشمان سیاهم نور نگاهم عشق و پناهم کو حسرت و آهم چراغ راهم خورشید و ماهم کو چشمان سیاهم نور نگاهم عشق و پناهم کو حسرت و آهم چراغ راهم خورشید و ماهم کو.
олимони саросари ҷаҳон ва алал хусус олимони амрикоӣ исбот намуданд ки дар зери дарёҳо ва баҳру уқёнусҳо даҳҳо гулу расаниҳое мерӯянд ки онҳо ба саломатии инсон фоидабахш мебошанд ва то ба имрӯз 1% онҳоро ошкор намуданд ва таҳаққуқ бурданд ки онҳо низ ба бемории саратон метавонанд фоидабахш бошанд ва умуман дар сарзамини тоҷикистон низ кам нестанд гулу гиёҳ ва растаниҳое ки ба саломатии инсон ба таври доимӣ шифо меоранд. ва ин лаҳза метавонед дар бораи як гиёҳ ба худ маълумоти бештар бигиред ки он ҳам яъне истифодаи он ҳам ба саломатии инсон фоидабахш мебошад. ин навбат мо ба шумо оиди хусусиятҳои шифобахши гули савсан маълумот медиҳем. тавре аз тафсилоти олими асримиёнагии тоҷик бурҳониддин муҳаммад бармеояд, гули савсан аз замонҳои пеш дар байни мардуми мо маълуму машҳур буда, онро дар ҳама давру замонҳо парвариш менамуданд. ин гул намудҳои гуногун дорад. гулаш сафед, бунafш, зард ва ғайра. он гули зебо буда, се гулбарги хамида дорад. гулбаргҳояш беҳад нафисанд ва рангҳои назарабои гуногун доранд. аз ҳамин ҷиҳат савсан дар забони юнонӣ мафҳуми тиру камонро ифода мекунад. онро ба забони русӣ лилия меноманд. дар қадим савсанро ҳамчун растании дармонии қариб ба ҳама дардҳо тавсия менамуданд. ҳоло дар саноати доруворӣ аз решаи савсан бештар истифода мебаранд. мизоҷаш дар дараҷаи аввал гарм ва дар тариву хушкӣ мӯътадил мебошад. хӯрдани он бемориҳои шуш, дардҳои гуногуни сипурз, ҷигар ва бачадонро шифо мебахшад. барои бавосир дору мешавад, захмҳоро ба ҳам меоварад ва римашонро нест мегардонад. вале ин гиёҳро ҳангоми истеъмолаш ба дарун бояд бо асал бихӯранд, ки афзункунандаи қуввати он аст. решаи савсанро кӯфта бо асал хамир карда бимоланд, доғи сафеди пӯст ва пестро рафъ мекунанд. қутури решгашта ва решҳои тарро шифо мебахшад. бо оби ҳар як қисми ин растанӣ рӯйро бишӯянд, доғи кунҷитагро рафъ мекунад. як миқдор оби решаи савсан, 5 вазни он сирко ва асал гирифта, дар зарфи мисин то ғафс шуданаш биҷӯшонанд. ин бисёр покунандаи доғҳо ва бидуни дард хушккунанда мебошад. ба ҷароҳати атрофи мушакҳо гузошта банданд, даво мешавад. агар тухми савсанро бихӯранд, зарари газидаи заҳри ҷонваронро рафъ мекунад. решаашро дар об ҷӯшонида он обро дар даҳон гардонанд, дарди дандонро таскин медиҳад. онро дар гӯшт чаконанд, дарди онро сокин мегардонад. латтаро ба ин об тар карда ба дигар ҷойҳои дардманди бадан гузошта бандан низ шифо мебахшад. ҳамчунин он оберо ки савсан ҷӯшонида шуда бошад бинӯшанд, зеҳнро тез мекунад. биқи нафас ва ростнафасро ки бемораш хобида нафас гирифта наметавонад, сиҳат мекунад. шахшулӣ ва сахтии сипурзро рафъ месозад. ин обро бо асалоб бинӯшанд, зардобро аз бадан хориҷ мекунад. истисқо ё вадянкаро шифо медиҳад. ташнагиро таскин мебахшад. решаи савсанро бихоянд, бӯи арақро ки нӯшида бошанд аз даҳон нест мекунад. баргашро кӯфта гузошта банданд, бар зидди газидани ҷонварони заҳрнок даво мешавад ва аз оби гарм сӯхтагиро ҳамон дам ба ибро меоварад. гулашро бибӯянд, дил ва майнаро қувват мебахшад, хушҳолӣ меоварад. бодҳои майнаро пароканда месозад. дар ин бобат аз заъфарон дида қавитар аст. решаи савсанро дар равғани гулисурғ ҷӯшонида, онро ба ҷои сӯхтагии оташ бимоланд, шифо мебахшад. равғанеро ки аз решаи савсан тайёр карда шудааст, дар гӯшт чаконанд, дарди онро сиҳат мекунад. шароби савсан барои газидани тамоми ҷонварони заҳрнок даво мебошад. ин буд якчанд маълумот оиди хусусиятҳои шифобахши гули зебо савсан, ки манзури шумо намудем. табиати афсонкори ватани азизамон аз чунин гулҳои зебо, ки хусусияти зиёди шифобахшӣ доранд, бой мебошад. танҳо онҳоро шинохтан дар кор аст. شب ندیدم تو را ستاره ای من
شعله‌ور در هوا ستاره ما در حساب ستاره های فضا در حساب ستاره های فضا بی تو کردم خطا ستاره ما بی تو کردم خطا ستاره ما سحر آمد برا ستاره ما سحر آمد برا ستاره ما سحری پر صفا ستاره ما سحری پر صفا ستاره ما سحری پر صفا ستاره ما با امیدی سحر نشسته‌ام من دیده از راه تو نبسته‌ام من گردنی خواب را شکسته‌ام من گردنی خواب را شکسته‌ام من در وفا استوار هسته‌ام من در وفا استوار هسته‌ام من سحر آمد برا ستاره ما سحر آمد برا ستاره ما سحری پر صفا ستاره ما سحری پر صفا ستاره ما سحری پر صفا ستاره ما ستاره ما бузурге мегӯяд ки гар зиндагӣ якранг аст аҳволи дилам танг аст ва бояд мо инсонҳо ба ҳама пасӣ ва ба ҳама хушиву нохушиҳои зиндагӣ тобовар бошем ва кӯшиш бикунем ки хушиҳои зиндагиро бештар дунбол бикунем ва дар субҳгоҳон низ хандидан ва саҳнаи ҷолиберо тамошо кардан ки он ҳам ба рӯҳу равони инсон як манфиати мусбӣ мерасонад тамошо кардан аз манфиат холӣ нест ва бед бахши табассуми саҳарро якҷо тамошо мекунем ва каме ҳам бошад механдем ва вақти худро борида мекунем. چرا منالی بلبل که داری 100,000 گل چرا منالی بلبل که داری 100,000 گل بینالم من که یک گل دارم و 100 باغبان دارم خوش گوش میکنم شما را. ببخشید یک بار دیگه ارز رفیق سردار، در حقیقت وضعیت هم بسیار بد است، بسیار بد است.
راستی گپ 4 سال می شود که من با بچه هایم در یک حجره خوردکک زندگی میکنیم، اون هم باشد در یک خوابگاه بیگانه. همین روزهای اخیر همون سرداری همون خوابگاه کمیندند، غیر قانونی همین زیستن مرا قطعی فرزنده پای برده پیشم کرده نیست. هر روز به او وعده فردا میدیم، ولی با کجا رفتنم راستی گپ نمیدونم. راستی گپ هر گاه رو میبینم روم دود میکنه، طاقتم تاق شد و برای یاری نزد شما من در آمدم. چی گفتید؟ روم دود میکند گفتید؟ بله روم دود میکند. روم دود میکند. روم دود میکند. از من باید نیستم. روم دود میکند. بله روم دود میکند. روم دود میکند. چون این ifade دادر در جای شما معلوم بود است مگر؟ یا شما آن را از یگان جای دیگر شنیدید؟ نه، از خوردی میدونم این ifade را. روم دود میکند در ما به معنی شرمیدارم استفاده میبرند. بله شرمیدارم. 100% درست. در ما هم هست چون این ifade، اما کمی دیگر خیلتر. ما میگیم روم میسوزد. اصلا چندان فرقی ندارد. در ما پروسس و در شما نتیجه. صدقه خلق شوم. عجب گپ های دارد. است که مبادا که این ifade را از جگم روزنامه و مجله نشینده اید یا نخونده اید؟ نه گفتم که در خوردی بدنم از همون دهه یاد گیرم. این خیلی باشد در تاجیک اصیل بدهید. تاجیک اصیل. شما چای کبود بنوشید یا سیاه؟ چای کبود اصلا فرقی ندارد. با فکرم برای کبود برای مادم کردم. بله کبود. پیش از این معلم در یک خانچه میده یکی تنگ و طوری که بکتکی مرغ بانم بود اقامت داشتیم. راستی گپ اونجا بسیار یک عذاب بود. خودم غنجم زنم نمیغنجد، زنم غنجد خودم نمیغنجم. خیرت که هم یک سیل ناگهانی آمد و اون کتک رو زدون یک باره غرم بید وگرنه غرم بید گفتید؟ غرم بید چه خیلی خشرو ها؟ یعنی گشت ها؟ و در ما هم هست همین کلمه. توبه. پس چرا شیوگی گفتن لحجه گفتن استفاده نمیبرنده؟ یا توبه. چه کلمه زیبایی حتما نوشتن در کن. حتما اینه ما باید نوشته گیرم. حالی قلم در کجاست؟ معلم غرم بیده میباشید قلم در گوشتم. اینه غرم بید ایسته که دادر همین در شما شلمبید هست نه؟ شلمبید در شما هست، در ما شلمبید هست. در شما چی؟ بله معلم هست. شلمبید یعنی آیسته گشت. غرمبید باشه یک باره. خانزنه دادر چه گیرید دادره. شما بخدا بسیار ما را خستان کردید. من چای گیرید. تشکر معلم در عین حال یگان خوابگاه هم باشد می شود. از حجره شینی صبح گرم شدم، تماما همین کار میلیمی ما کرده نمیتوانم. بعد سبیل مونه داخل مقدر عذاب است که سوختمه قریب فلق شده بودمه. چی گفته؟ تکرار کنید قریب فلق شده بودمه. فلق گفته نه؟ فلق شدن به معنای سوختن. آفرین دادم. این کلمه را باز در کدام حالت استفاده میبرد؟ مثلا استخوانه بگیریم یا کلاف و چرا بگیریم، در علای پس اگر همی جوشیدن گیرد ملایم شود اون وقت فلق شد میگوی نه؟ میگویند و به فکرم در این حالت حالا بود شد استفاده بریم بهتر است. کانزنید شما دادر تاجیک اصیل، تاجیک حقیقی بدهید. روم میسوزد، غرم بید، فلق شدم ای دادره. همین یک التماس از همین روز ما و شما اکاو دادر. هر وقتی که خواهید من مثلا به همین اتاق کاری من دارم. تشکر. من بسیار از شما میندارم برای دستگیراتون معلم عزیز. پش این قدر متیرانی فرمون برای ما دادیده. ای بخدا ای عزیزان، من نمیگویم گل و باغ و بهار از من، گل از تو باغ از تو هر دو عالم از تو،
فقط یاری وفادار از من خوش آمده. رحمت ملک سلامت باشین. بریم هپی کنوش. السلام علیکم رفیق سردار. السلام علیکم. ناظر بازرسی دولت автомобили کاپیتان بورون. نازین سلامتیاتون خوب است. نیستی. خداوند کریم در کسب و کارتون برکت عطا فرماید. خب خدمت. سلامت باشین اکا. اگر قاعده حرکت رو ویرون میکنین راستی گپ رفیق سردار مرانی نمیفاره که قاعده حرکت راه ویرون کنیم. خب پرسیدن عیب نیست که چی قاعده را ما ویرون کنیم. اگر همین خطی راست است ببینید ماشین لینه را انمی را شما زیر کرده بلوش داشت می خطا؟ خیلی یک خط گفتی که پای شما سپلاشنای لینیا بوده سو قدر گپی نیست که گوش کنید تصور کنید که همین سپلاشنای لینیا که میبینید خطی روست همین دیگو رای شما خودی اون بالا همین خطای کدام بلیسا با چالو که با چش نخو خو بگو اگه ما همی خودی ناهیمون همی سرسر دیوال آمدیم روی سفیده که اوزر سردار دردمندان راضی بویی در درمان میرسد مژده فرزند پیشی پیری کنعان میرسد یوسفی کنعانی از زندان همه یابد خلاص یوسفی کنعانی از زندان همه یابد خلاص خاتمی دولت به انگشتی سلیمان میرسد خاتمی دولت به انگشتی سلیمان میرسد درخشد ابر میگوید زمینی مرده رو حوض و سیراب خواهی شد باران میرسد همچو سلطانی نبود روزی صافی اویس جانی ما را راحتی از بوی جانان میرسد همچو سلطانی نبود روزی انصافی اویس جانی ما را راحتی از بوی جانان میرسد
جانی ما را راحته از بوی جانان میرسدی نسیمی خوش نفس وسایشی جانی همام از غباری منزلی او عنبر افشان میرسد این نسیمی خوش نفسی وسایشی جانی همام از غباری منزلی اوی عنبر افشان میرسد از غباری منزلی اوی عنبر افشان میرسد از غباری منزلی عنبر افشان میرسد هموطنان عزیز و گرامی قدر، در همین وقت و ساعت میرسیم به پایان برنامه صبح خطلان. در انتها بار دیگر سعادت روزگار را بهر هر یک کدام شما تمنا میکنیم و باشد که پایان برنامه صبح خطلان آغاز کار هر یک کدام شما باشد. صبح روزتان خوش باشد. بیا برپا کنیم یک بزم خوشروی، میهمش نام و چکامه موی، رعایت گر